آیانی بنجالگی و آیانی آخری جود و جاہ جہنم نہ انت؟ مانا ہمیش انت۔ گچین کنگا انت جہنما، گچینش گٹ ء لوپ بی۔ اے سورہ عنکبوت عجیب انت، وتی اولین مبارکیں دانکانی تہا و آخری۔ احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون۔ اے ایمان واہنداں، کسی کہ اللہ و اللہ ء حکم و خبران زوراں، چے خیال کننت کہ آیانی سرا مشکل و گچل و پریشانی نئیت؟ لازم کہ انچو کہ ایدگہ امتانی سرا گوستہ گرانی، پیغمبرانی سرا گوستہ، آیانی دیما، امت دیما آیانی رسول پہ بزگی شہید کنگ بوتگ انت و ہما قاتلان، ہما ظلم کنوکان زانتہ کہ ما غلط ایں و زانتگش کہ اے قاصد کہ مئے گورا اہتہ، اے راست ایں، ایشی خبر راست ایں، بلے انگت ہمے بدنصیبیں انساناں اے کار کرتگ انت۔ و نتیجہ اش گپتہ چی؟ عاد و ثمود برو تاریخ و انجام بچار، قوم لوط بچار۔ سیدنا نوح علیہ الصلوۃ والسلام قوم بچار۔ درینانی ثبوت ایرا۔ اے گپ کہ انسانانی سرا مشکلیں وقت کاینت، پریشانی کاینت، اللہ دین واسطہ تنگی و تکلیفی کاینت، اے و کاینت۔ بلے والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ اللہ فرمانے کہ اے پدا منی یک قول و وعدے۔ آ کسان کہ من اللہ راہا، اللہ راہ چی؟ اے کلام اللہ راہ۔ و اللہ راہ راہ بلد کئے، پیشونکی کئے، روشنائی کئے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نام اللہ ایر کرتو سراج منیر۔ انا ارسلناک الی کافۃ الناس، کافہ، اول تا آخر، چہ تو بعد ہرچ انسانے کہ کیتی، ہر کجا کہ کیتی، بشیرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ، یعنی پہ اللہ حکمہ، و سراجا منیرا، روشنائیں چراغ، تہاریاں ختم کنوکیں چراغے تو۔ تو اے راہ انت اللہ ء۔ والذین جاہدوا فینا لنہدینہم سبلنا۔ منی قول ایں، اللہ فرمان کن کہ من وتی اے راہانی ارا شریں رہشونی کناں، سری کناں منزل ء۔ یک منزل دنیا ء، یک منزل آخرت ء۔ دنیا ء منزل ایش انت کہ اے زمین ء سرا آئی نام و توار و آئی حکم بیت۔ اگر اہل ایمان، وانتم الاعلون ان کنتم مؤمنین، اگر قرآن و حدیث سرا، اللہ دین و نظام و شریعت سرا شمارا ایمان انت و ہما ایمان سرا جہد انت، انتم الاعلون، گڑا شمئے خبر سر برائے۔ گڑا کس شمارا ڈالچار و نظرانداز کرت نہ کنت۔ شمئے خلاف ہر کسی گام کہ چست بنت، آ گام چہ کونڈاں گڈگ بنت۔ لنهدينهم سبلنا۔ پرچا؟ وإن الله لمع المحسنين۔ اللہ ذات ہمراہ انت نیکیں مردمانی، احسان کنوکیں مردمانی۔ احسان کنوک کیا؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیل و ہمبل و ہمائنی راہ روک۔ احسان کنوک ہمایاں، ہمایاں کہ پہ وتی ساہ ء جان ء ندر و قربان کنگ ء کفر و شرک ء را چہ انسانانی گردناں دور کرتہ و چو ہم کرتہ کہ قومان ء گپتہ و گرکنان کرتہ و آرتہ اللہ ء رحمتانی ساہگ ء جاگہ دات۔ ایشاں بحث۔ لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة، بیعت رضوان۔ مزنیں احسانے نہیں امت سر۔ یا غزوہ تبوک بابت کہ اللہ کلام مارا صورت حالا گیشینی تو گوشی، فی ساعة العسرة، سکیں دمان یا درو برو پہ مرگا۔ آ دور جنگ انچی بوتگی، یا بمر یا بکش، چہ دوا یکی بی۔ چو نہ بی کہ نہ یکی جنے و نہ یکی ترا جن۔ ہاں، سلاح تہا بی، جنگ تہا نہ۔ آ وقت جنگ انچی بوتگی، یا بمر یا بکش۔ اے دور پیمانے کہ برو یک بٹنے بجن، دومی مری تو در رو۔ برو پدا چیر بو یک جاہے۔ آ مر تو شتاں تئی آسگواری ء۔ ات بلے انگہ برو بزنڈ یک جاہے چیر دے وترا۔ باریں چی بی۔